अब्बा छोरा अड़िया मिर्चू अरे घोड़ा ने भागा सजो दी न छोकर टन केडी मल भंग पे पीछे केडी मल ठरे थैली पे फाटन अड़े शर्म करड़े शर्म कर ई वक्त जहां दयो खबर कान थई इसराइल ظالم فلسطین تے بم پہ اوچھلائے اسا مسلمانن کے پہ مارے ان دے بچن کے پہ مارے اڑے اسی مسلمان وری رو نشا کرے سجو دی ٹن تھو پیا ایں اڑے شرم کر غیرت کر ای وقت جہاد جو ہے تو انا بس, بس ماما بس اج موالی مرچو اہلو جہاد کندو اہلو موالی جہاد کندو جو اصل من جہاد ہی جہاد تھی ویندو شاباش چھوڑے میں جذبو مڑی جوان آئے بس یو نشے جے کرے مو پیو آئے تے ایڑا جذبہ رکھو میری ماما ونیا پیو دس داں کیت جہاد کریو ہوں اچا تو ہوں ہیری جہاد تو کری اچا ہیری جہاد تو کری تو چھٹے گا مکلی رکھے یو بھاڑو کرے تو اسرائیل دا تو ونے جہاد کرن چھورا انیا بھی نشا کون تا لے نے ہن ماما تو وے تاں جہاد کرے اچھا ہل ونج اسرائیل ہوں اچھا پیو جہاد کرنا مرچو موالی پیو اچھے اچھا پیو ہوں وے اچھا پیو چھورو کون یہ نشو پیو گلایا دا جے نشے اساں دے نوجوان نسل کے تباہ کرے چھڈو اسلام علیکم مولو وعلیکم سلام میر ماما خوش ہیں چنگو بولو جوڑ کارو کارو پی رسے خیر تھا صبح ناشتے میں پیشوری جوتا کھادا تھئی تاکن تھیا میں نے مرچو مالی کے سمجھائے جت ارے چھوڑے تو سام کو مسلو کیو اچھا اسی گھر میں پتھر پڑے مارے بھان لے کے اگے میں ہوں گنجو نے کہ جو پتھر اچھے متھے میں ہے یہاں اگر مگر پھاٹی پیا تو کیر بھریا بس یار اینا چھوڑے مرچو موالی نشن میں پتھر اچھلائی ہوں نہیں باقی ادا تاں دے گھر میں آئے چھا بگڑی بھگل کھٹ پئی نا تاں کو سمجھا جی نہیں اللہ نہ سمجھان کا تو چڑھلا با سمجھان کا ہی ہر پہنچ نشن میں پیو گھر تے رگو وہ ہوشاری وٹھائی میں اس ویا اسرائیل جہاد کرن اسرائیل جہاد نو یو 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 مو اسرائیل اساں جا السلام علیکم السلام علیکم وعلیکم السلام چھرا خیر تھا ارے ارے ابا خیر تھا ہے تو نے موت کے بم اچھلایا ہے ماما تو کہ مبارک جو ممکن ہم اسرائیل کے پھٹے کر آئے ہوئے ہیں ہاں اسرائیل کے پھٹے آئے ہوئے ہیں پتہ کر آئے ہوئے ہیں جہاد کرے آیو یا جہاد کیڑو جہاد کیو تھی کچھ کوچھ رہ گلا کرائی ماما اسرائیل کے مناؤں تا جذبے میں رسنا مجھے اسرائیل کے چھڑنو ہی نہ ہے بس صحیح ہے بس ختم کروں پوچھا کے رس تے دیوار تے اسرائیل مردہ باد لکھیو پیو ہاں صحیح ہے ویو پنجا گٹکا کھائی ایتھے جو تھکو اسرائیل دے نالے تے اچھلایو ایتھے جو اچھلایو اسرائیل دے نالے ختم کرے آیو ہاں